دردن جو درياء. سڀاڻي هڪ بس، ٻه ٽي ڪارون مان توکي گهرائي ڏيندس. ها ابا شادي ان کي چئبو آ ته ڄڃ سان هلون ڄڃ سان موٽي اچون سڀ ڪوئي واهه واهه ڪري. ماسي جڏهن ادا اجازت ڏني آ ته ويٺي ڇا ٿي ڪرين؟ وڃ سڄڻ ۽ دشمن کي سڏ ٻڌائي اچ. سنگت اها ٿوري جاچ ته ڪيون نه. آخر شموء کي انهن ڪهڙي مقصد لاء گڏ ڪيو آ؟ ريس اڪبر خان وٽ ڪهڙا ماڻهو آهن؟ اهي ٻه ٽي گارڊ اٿس نه، ٻيو وري ڇا؟ ماسات پر رئيس اڪبر خان وڏي رپ اٿئي، وڏي اچي ويٺي وارو ماڻهو آ. يار اها ئي ته ڳالهه مان به ڪيان پيو. هن نواب جي سڏ تي پنج ماڻهو به گڏ ڪونه ٿيندا، پنج ماڻهو. آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء، هيء دنيا، هيء دنيا دردن جو درياء.